اچھا چھ موجود پروٹیسٹ کورمت کہ بجلی ڈپارٹمنٹ اس اسٹن انجینئر اس واگورا سرکل چھو بدرگام امک آفس چھو تمو چھ اس پت میں وری پٹھ گرا چھ اسا 350 پت چھ کران 550 ات سیت کران 750 آج چھ کرم تمو 600 اس سٹھا نا انصافی اس ای وشتو تو اکوتا اکوزا اکوزا پرسن چھ ات خلاف چھ اس احتجاج کورمت اس سیت کرو سا انصاف یلی باقین گامن من 350 عام لوکن بجلی بل پیوان دین یا اس کیا چھ 650 یا وگرس یا فلیٹ ریٹ چھ کھالاون پانے میٹرن تہ چھ کھالاون پانے پانے چھ لوڈ تہ یس ایکسس کران لوکن یس درج وچھ تو چھو حالات چھ تم وکینس لوکن چھ 10 روپے آسان چوٹ اند خاطر لوک کتہ انن یوت بار کتہ ہکن پترایت ام کھوت چھ بہتر اس دالون بجلی اس کا چھ ضرورت ام تارے وٹ نہ چھ ضرورت یہ ڈپارٹمنٹ اس کا اس کا ہتا کہ سون علاقہ پور امن علاقہ اس زن یسا احتجاج کر مگر اس پہ ونکس انتہائی ظلم ام گئی ظالم افسر ام کرو آبر تھی امہ علاقہ مز اس ضرورت کی اس دین بجلی مگر انصاف کرن کیا غریب کتہ ہے 600 روپے بھرت یس نا کھا پوز آمدنی یل پاور وچتو پاور یہ پتمس وندس من پریت دہ اس پاور یہ کیسا شڈول تمہ علاوہ اس پریت سات ثنا پاور 10 منٹ پت پاور 10 منٹ یم سا شڈولس مز اصل پاور چھ آسنی زان ات متعلق گوس انصاف کر ڈپارٹمنٹ گوس چیف انجینئر سے تمس تہ ونان کہ سہ وچ کیا گسان لوکل لیولی پہ کیا گسان بہ گزارش کر ڈویژنل کمشنرس چیف انجینئر چیف انجینئرس موقع تحصیلدار صوبس کہ یہ کر انصاف نو اس پاور آسان نو اس ہنگما گرا خراب 300 روپیے بل گرا خراب 700 روپیے بل آج کر 1500 1500 روپیے بل یہ دہ کس گٹکا یہ احتجاج چلان کہ آج بروٹ کم وری کور واگورا ہمو یہ میٹرڈ بلکہ علاقس من اگر وچان بارہمولہ مجھے نصف میٹرڈ گھنے اگر وہ ہمو میٹر یہ لگ یہ سٹیشن کور میٹر پاور دن ہمو زائیں بہ گنٹ اگر ٹوہ گنٹ بجائے ہمو بہ گنٹ حساب چلو اس مشکور پاور سمو ریٹائرس من تھی پہ اس پہ باقی جائیں چلان ام پتہ گئی لوجک میٹر یہ گورنمنٹن لگ میٹر یہ میٹر اس ڈیفیکٹ اس اڈین گو اور ڈیفیکٹ میٹر گئی شارٹ مگر نتیجن طور ذمہ داری اس گورنمنٹ کی سی اس میٹر بدل لگت مگر یہ غریب لوگ بسان تم کتنے انن 2000 میٹر 1500 بچے پہ لاگن نئی تمن کرم ساڑو 350 روپے پہ 600 روپے فیس یہ مزور بلو پیورٹی لائن یہ میٹر تمن بہت بلو پیورٹی لائن تمہن بچار کتنے انن اس لیے اپیل کر کہ اگر یہ میٹر تیل گو 30 گنٹ پاور 12 گنٹ بلکہ یہ عامس یت گھ سی ریٹ آس آس پاس ولیج بہت یہ گام سی زیادتی وجہ کیا امی مطلب گو شریف شریف آنے حیثیت سے اس سی زیادتی کرنے کی بل ایز قبول کی یہ کرو کن تصورت مز قبول کہین